السلام علیکم ناظرین، سبق نمبر 4 اور آپ سیکھ رہے ہیں قرآن مجید پڑھنا۔ اس سبق میں ہم حرکات کی پریکٹس کریں گے، زبر زیر پیش کی بغیر ترتیبی حروف کے ساتھ۔ دو مرکب حروف کی پریکٹس کریں گے اور ساتھ ہی ساتھ تین مرکب حروف کی پریکٹس کریں گے۔ تو چلیے ہم آج کا سبق ہم شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ با زبر با، با زیر بی، با پیش بو، با زیر بی، با پیش بو، با زبر با، تا زیر تی، تا پیش تو، تا زبر تا، تا پیش تو، تا زبر تا، تا زیر تی۔ اب جب جب ہم ہجے سے پریکٹس کریں گے، ساتھ ہی ساتھ رویں سے بھی پریکٹس کریں گے، اور آپ زیادہ تر اس طرح مشق کریں، با بی بو، بی بو با، تی تو تا، تو تا تی، ثا زبر ثا، ثا زیر ثی، ثا پیش ثو، ثا زیر ثی، ثا پیش ثو، ثا زبر ثا، جیم زیر جی، جیم زبر جا، جیم پیش جو، جیم زبر جا، جیم زیر جی، جیم پیش جو، حا زیر حی، حا زبر حا، حا پیش حو، حا زبر حا، ثا ثی ثو، ثی ثو، ثا جی جا جو، جا جی جو، حی حا حو حا، خا زبر خا، خا زیر خی، خا پیش خو، دال زبر دا، دال زیر دی، دال پیش دو، ذال زبر ذا، ذال پیش ذو، را زبر را، را زیر ری، را پیش رو، زا زبر زا، زا زیر زی، زا پیش زو، سین زبر سا، سین زیر سی، خا خی خو، دا دی دو، ذا ذو، را ری رو، ز زی زو، س سی، سین پیش سو، شین زبر شا، شین زیر شی، شین پیش شو، صاد زبر صا، صاد زیر صی، صاد پیش سو، داد زبر دا، داد زیر دی، داد پیش دو، تا زبر تا، تا زیر طی، تا پیش تو، ذا زبر ذا، ذا زیر ذی، ذا پیش ذو، سو شا شی شو، صا صی سو، با دی دو، تا طی تو، ذا ذی ذو، عین زبر ع، عین زیر عی، عین پیش عو، غین زبر غ، غین زیر غی، غین پیش غو، فا زبر فا، فا زیر فی، فا پیش فو، قاف زبر قا، قاف زیر قی، قاف پیش قو، کاف زبر کا، کاف زیر کی، کاف پیش کو، لام زبر لا، ع، عی، عو، غ، غی، غو۔ آپ زیادہ اس طرح مشق کریں۔
ف في فو ق قي قو ك كي كو لا لام زرلي لام بشلو ميم زبرما ميم زرمي ميم بشمو نون زبرنا نون زرني نون بشنو واو زبروا واو زروي واو بشوو ها زبرها ها زرهي ها بشهو همزة زبرأ همزة زرئي لي لو ما مي مو نا ني نو و وي و ها هي هو أ إي. اب یہاں پر ایک قاعدہ آپ ذہن میں رکھیں کہ الف ہمیشہ خالی ہوتا ہے اور جب الف پر کوئی حرکت آ جائے زبر زیر پیش تو اس وقت ہم اس کو حمزہ کہتے ہیں حمزہ پیش او یا زبریا یا زیری یا پیش یو اب یہاں پر ہم پڑھیں گے اسے الف نہیں بلکہ حمزہ کیونکہ یہاں پر زبر ہے حرکت ہے حمزہ زبر آ حمزہ زیر ای حمزہ پیش او حمزہ زیر ای حمزہ زبر آ حمزہ پیش او اب ہم دو مرکب حروف کی مشق کریں گے بازر بی حاضر ہی بہی با زبر با ہا زبر ہا بہا با پیش بو ہا پیش ہو جس طرح پچھلے سبق میں ہم نے آپ کو بتایا کہ با کے نیچے ایک نقطہ ہوتا ہے ایک اس کی پہچان نقطے سے ہوتی ہے جبکہ اگر اوپر ایک نقطہ ہوتا ہے تو اسے نون کہتے ہیں با پیش بو ہا پیش ہو بہو با زبر با ہا پیش ہو بہو با زیر بی ہا زبر ہا بیہا با پیش بو ہا زیر ہی بوہی با زبر با تا پیش تو بتو با پیش بو تا زیر تی بوتی تا زبر تا زا پیش زو تزو تا پیش تو زا زیر زی توزی تا زیر تی زا زبر زا تیزا سا زبر سا حا پیش حو سحو اور اس طرح بھی پریکٹس کریں ہم چونکہ اسی طرح پریکٹس کرتے ہوئے آ رہے ہیں پچھلے سبق میں آپ کو یاد ہوگا کہ ہم نے بجائے اس کے الف زبر آ کے ہم نے اس طرح پریکٹس کی آ با تا سا تو یہاں پر آپ کو وہ بہت فائدہ دے گا بیہی بہا بوہو بہو بیہا بوہی بتو بوتی تزو توزی تیزا سحو سا پیش سو خازر خی سخی سا زر سی جیم زبر جا سی جا ہا زبر ہا تا زبر تا ہا تا ہا پیش ہو تا زر تی ہو تی ہا زر ہی تا پیش تو ہی تو خا زبر خا تا پیش تو خطو خا زر خی تا پیش تو خطو خا زبر خا تا زیر تی خطی میم زبر ما دال زبر دا مدا میم پیش مو دال زیر دی مدی میم زیر می دال پیش دو می دو لام زبر لا دال پیش دو لدو
لام زير لي دال بش دو لي دو لام بش لو دال زير دي لو دي يا زبر يا ذا زبر ذا يا ذا يا بش يو ذا زير ذي يو ذي اور اس طرح بھی پریکٹس کریں زیادہ تر آپ اسی طرح مشق کریں سخی سجا حطا حطی حتو خطو خطو خطی مدا مودی میدو لدو لیدو لودی یضا یوذی يا زبريا ذا بش ذو يذو جيم زبرجا با زبربا جبا با زير بي كاف بش كو بكو لام زبرلا ذال بش ذو لذو عين زبرعا ميم زبرما عما فا بش فو عين زير عي فوعي كاف زبر كا تا بيش تو كتو ثا بيش ثو لام زبر لا ثولا سين زبر سا دال زبر دا سدا ضاد زبر ضا دال زير دي ضادي جيم بيش جو ميم زير مي جومي جيم بيش جو عين زير عي جوعي با زبر با قاف بيش قو بقو تا زير تي يا زبر يا تي يا ثا زير ثي يا زبر يا ثي يا ثا زبر ثا الف الف نہیں بلکہ حمزہ کیونکہ یہاں پر حرکت ہے الف ہمیشہ خالی ہوتا ہے الف پر جب کوئی حرکت آ جائے زبر زیر پیش تو اس وقت اس کو جب ہم ہجے کرتے ہیں اس وقت حمزہ کہیں حمزہ زبر آ ثا یذو جبا بیکو لذو عما فعی کتو ثولا سدا ضادي جومي جوعي بقو تيا ثيا ثاء نون زبرنا يا بيشيو نايو با زير بي يا زبريا بيا یہ دونوں ایک ہی طرح سے لکھا ہوا ہے لیکن آپ یہاں پر غور کریں کہ نون کے اوپر ایک نقطہ ہے اور با کے نیچے ایک نقطہ ہوتا ہے کاف زبر کا فا زبر فا کفا سین زبر سا تا پیش تو ستو تا پیش تو را زر ری توری جیم زبر جا حمزہ پیش او جا او فا پیش فو واو زبر و فو و میم زبر ما نون زبرنا منا لام زبر لا ها پیش ہو لہو حمزہ زبر آ ها زبر ها اها خا زیر خی تا پیش تو خی تو حمزہ زبر آ خا زبر خا اخا لام زبر لا لام زبر لا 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 صاد پیش صو نون زبر نا صونا دال پیش دو ذال زیر ذی دو ذی تا زیر تی حمزہ زبر آ تی آ ایک بار اور ہم بغیر ہجے سے پریکٹس کرتے ہیں نعو بیا كفا ستو توري جاؤو منا له أها خيتو أخا للا صونا دوذي
Tia. The pesh dhu hamza zer i dhu i lam zabar la hamza pesh u la u lam zer li hamza zabar a li a lam pesh lu hamza zer i lu i kaf zabar ka hamza zabar a ka a kaf pesh ku ba zer bi ku bi كاف زر كي ميم پش مو كي مو كاف پش كو لام زر لي كو لي كاف زبر كا ضاد زر دي كو دي كاف زر كي نون زبر نا كي نا يا زبر يا كاف پش كو يا كو فا زر في يا زبر يا في يا غين بش غو صاد زبر صا غو صا ها بش هو واو زبر و هو ها زر هي ميم بش مو هي مو لام زبر لا خا بش خو لخو ذوئي اي لا او لي ا لو اي كا كوبي كوبي كيمو كولي كاضي كينا يكو فيا غصا هوبا هيمو لخو. اب ہم تین مرکب حروف کی مشق کریں گے. حمزہ زر ای با زر بی لام زر لی ای بی لی با زبر با را زر ری قاف زبر قا بريقة سين زبرسا لام زرلي ميم زبرما سليما ميم زبرما حمزة زرئي ذال زرذي مائذي فبشفو عين زرعي لام زبرلا فعيلا ميم زبرما عين زبرعة كاف زبركة معك كاف زبركة تا زبرتا با زبربا كتابا ثا بش ثو لام بش لو ثا بش ثو ثلوثو. ایک بار اور ہم پریکٹس کرتے ہیں. ایبیلی بریقا سلیما مائذي فعيلا معك كتب ثلث سين بش سو دال بش دو سين بش سو سو دو سو نون زبرنا سين زر سي يا زبريا نسيا ميم زبرما عين زرعي يا زبريا معي فا زبرفا ها بشه واو زبروا فهو نون زبرنا با زبربا همزة زبرا نباء تا زبرتا ذال زبرذا را بشرو تذارو نون بشنو زا زر زي لام بشلو نزيلو يا زبريا ها زبرها با بشبو يهبو تا زبرتا جيم زر جي دال بش دو تجيدو خا بش خو لام زر لي قاف زبرقا خلقا عين زبرعة با زبربا سين زبرسا عباسا واو زبروا ها زبرها با زبربا وهبا سدوس ناسية معية فهو نباء تذار نزيل نزيل سوري نزيل يهب
تجد خلق عبس وهبا با زبر با طا زبر طا لام زبر لا با طال طا زبر طا لام زبر لا با زبر با طالبا را زبر و حازر حي ميم زبر ما رحيما ذال زبر ذا كاف زبر كا را زبر و ذكر سين بيش سو طا زير طي حا زبر حا سطيحا كاف زبر كا شين زبر شا فا زبر فا كشافا نون بيش نو فا زير في خا زبر خا نو في خا حا بيش حو را زير ري ميم زبر ما حريما حا زبر حا ميم زير مي دال زبر دا حميدا واو زبر و عين زبر ع دال زبر دا وعادا شين زبر شا فا زبر فا قاف زرقي شفاقي ميم زبر ما لام زبر لا همزة زبر آ ملاء بطالة طالبة رحيمة ذكرى سطيحة كشافة نفيخة حريمة حميدة وعادة شفاقي ملاء ميم زبر ما را زري ضاد زبر ضا مريضة واو زبر و لام زبر لا دال زر دي ولدي لام زبر لا با زر بي ثا زبر ثا لبيثا خا زبر خا شين زر شي يا زبر يا خشي يا فا زر في همزة زبر آ تا زبر تا في أتا قابش قو تا زر تي لام زبر لا قتيلا با زبر با لام زبر لا غين زبر غا بلاغا ميم بشمو نون زرني عين زبر ع منيعة جيم زبر جا عين زبر ع لام زبر لا جعالا همزة زبر أ خا زبر خا ذال زبر ذا أخذا كاف زبر كا فا زبر فا را زبر و كفارا صا بيش صو صاد بيش صو حا بيش حو فا بيش فو صحوفو مريضة ولدي لبيثة خشية فئة قتيلة بلغة منيعة جعل أخذ كفر صحوف حا زبر حا فا زر في ذا زبر ذا حفيظة سين زبر سا ميم زرمي عين زبرع سميع حا زبرح سين بيش صو نون زبرنا حسونا حا زبرح سين زبرسا دال زبردا حسادا حا زبرح با زربي طا زبرطا حبيطا عين زبرع دال زبردا لام زبرلا عدالة را بيش رو فا زر في عين زبرع رفيع ها زبرها را زبروا با زبربا هرابا ها بيش هو دال زر دي يا زبريا هوديا همزة زر اي را زبروا ميم زبرما إراما
قاف زبرقة، لام زبرلا، ميم زرمي، قلمي، عين زبرعة، لام زرلي، ميم زبرمة، عليمة، حفيظة، سميعة، حسونة، حسادة، حبيطة، عدالة، رفيعة، هرابة، هدية، إرامة، قلامي، عليمة. سين زبرسا، جيم زبرجا، دال زبردا، سجادة، عين بشعو، ميم بشمو، را بشرو، عمورو، را بشرو، سين بشصو، لام بشلو، رسولو، خا زبرخا، لام زبرلا، قاف زبرقا، خلاقا، عين بشعو، زا بشزو، ميم بشمو، عزومو، قاف زبرقا، نون زرني، عين زبرعة، قنيعة، جيم زبرجة، ها زرهي، لام زبرلا، جهيلة، حرابة، ها زبرها، را زبروا، با زبربا، حرابة. امید ہے کہ آپ کو یہ ویڈیو پسند آئی ہوگی، کومنٹ کر کے ضرور بتائیں، ویڈیو کو لائک کریں، شیئر کریں اور چینل کو سبسکرائب کریں.